نماز جمعہ پڑھی تے باہر نکلتا ہاں، جتیاں آلی جگہ آیا ہاں تے پتہ لگا اتھا ماڑیاں جتیاں ہے ہی کونی، کوئی بندہ ماڑیاں جتیاں لائی تے چلا گیا۔ انہاں ننگیاں پیراں نال جلساں اساں جدھر جانا ہے جی۔ او خان صاحب، جتیاں چوری ہوئی گیاں۔ کیا بات سنگی؟ جتھا میں لائی اس اتھا گیا، اتھا تاں ہے کونی۔ اتھا ہے ہی کونی، میں لائی سائیڈ پر سن۔ اے پاپے وی جائی رہے۔ انہاں نے پیراں پر نظر ماری ہے، پر انہاں سپاٹاں لگیاں ہوئیاں۔ ماڑیاں جتیاں انہاں چوری کیتیاں ہوئیاں۔ اللہ پچھسی ہے انہاں کی کہ لوگ مسجد نماز پڑھنے سے جانے سن تو تساں نی نظر جتیاں پر ہونی سی ہے۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت ہی پھر حاضر ہاں جی ایک نویں ویڈیو کنی تے۔ اج نا تساں موسم چیک کرو جی، موسم جیہڑا ہے جی اج بہت ہی پیارا آ۔ بہت دیہاڑیاں سوں بعد ایہا جا موسم تکنے سے لبھا آ، کیاں کہ روز ہی بارش ہونی سی تے دھپ نکلنی کونی سی، اگر نکلنی سی تے کچھ ٹائم سر نکلنی سی۔ اج جی دھپ نکلتی نا جو او کافی دیہاڑیاں سوں بعد لگی رہی ہے، تے پھر اس وجہ سے اساں وی آکھی رہے کہ موسم جیہڑا ہے جی او بہت ہی پیارا ہے، بارشاں آلا موسم نہیں ہے۔ نال ہی تساں تکو بہت ہی میٹھی میٹھی اور پیاری پیاری ہوا وی چلی رہی ہے۔ تے ایہہ جی ہوا چلنی ہوئے نا، تے نہ اے سی نی ضرورت پینی، تے نہ ہی پکھے نی ضرورت پینی ہے۔ باہر تتا نا بوٹا ہوئے، تے بندہ ایہہ آخنا ہے کہ کھٹ ہوئے، تے بندہ اتھے سئی رہے۔ تے باقی او ماشاءاللہ پار تساں تکو جی ساڑا گراں، ساڑا پیارا گراں، ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ہے جی اس نا۔ تے گراں نا ناں ہے جی خیری بالا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اتھا تاں اساں کی جیہڑی نظر آئی رہی نا، چواڑی نظر آئی رہی۔ اس طرح نہیں ہے کہ اس وچ صرف چواڑے ہی ہے، سادے مکان کونی ہے۔ اس وچ سادے مکان وی ہے، چواڑے وی ہے۔ ہر طرح اتھا ماحول موجود ہے۔ تاں جو میں آخنا ساڑے علاقے چ گھوڑے وی آئے جی، چرا کرنے واسطے۔ بندہ نکلنے نی دیر ہونی ہے، تاں اے نسنا شروع کری کنے۔ انہاں کی ماڑی آواز آئی ہے تاں اے ہن اگے سو اگے جائی رہے۔ باقی اتھا بند ککڑ بولی رہیا سی، او وی نسی گیا۔ تاں باقی اگر تساں میرا چیک کرو تاں میرے وچ اور اساں کی کوئی جانور نظر کونی اچھنا پیا۔ ایک اپنی گاں آ، او وی اساں بدھی وی اچھا ماں، او اتھا چرا کری رہی ہے۔ انہاں سوں علاوہ ہور کوئی جانور اتھا کونی آ۔ منجھاں گائیاں گیاں ہوسن، کوئی چھاواں بیٹھیاں ہوسن، کیونکہ اے ٹائم جیہڑا ہے جی او چھاواں بہنے آلا ہے، کیونکہ دھپ جیہڑی ہے جی او اس ویلے سرا نے اپر ہے۔ تے باقی تساں چیک کرو جی مکاں نی صورت حال، مک اس ویلے فل جوان ہوئی وی ہے، انہاں نے وی اپر پھل شل نکلتے وے۔ مین ہن دیہاڑے آئی گئے جی کھماں لگنے نے، کھماں جدوں کون لگیاں ہور کچھ دیہاڑیاں چ لگی جاسن، اے ہے کہ پھل شل انہاں کی نکلی آئے۔ فائنلی اس ویلے میں پہنچی ہاں جی خادم آباد بازار جمعے واسطے۔ موٹر سائیکل پچھے کھلایا، مشائی تھوڑا چھاما۔ اج اساں موقع ملیا کہ اساں اج اپنا موٹر سائیکل چھاما کھلائی سکاں بوٹیاں نی، کیاں کہ اج اتھا گڈیاں شڈیاں کون سن، صرف موٹر سائیکل سن۔ اور اس وجہ سوں کیاں کہ اتھا راستے بنی گیا نالی، تے اپر اس نے کچھ جا پیا کونی ہے۔ اس نے اپر کچھ پیسی نا، تے پھر ادھر موٹر سائیکل تے گڈی اچھی سکنا۔ اور موٹر سائیکل جیہڑا اچھنا نا جی، او وی اوکھا ہی اچھنا، کیاں کہ راستے نا پھٹا شٹا پھٹیا، اس نی وجہ سے ادھر اچھنا پیا۔ ویسے حالات ادھر اچھنے والے۔ او یا اچھنا جی، او ایدا خوش ہے، باقی ساتھ تکیا سو ایدا ٹینکر کھلتا ہے، ریت پئی وی ہے، مشین وی اج بند ہوئی وی ہے، کیاں کہ اج جمعہ، جمعے نی وجہ سے کم جیہڑا ہے جی او بند ہے۔ اج اساں کی اس ایریا چ کوئی فروٹ آلی گڈی، کوئی سبزی آلی گڈی وی نظر کوئی اچھنی ہے۔ اگر نسنی وی تاں او جی کھلتی ہے جو کافی اگے کھلتی۔ باقی جیہڑی گڈیاں ہوسن نا، او ہوسن نا جی اس سائیڈ اگلی۔ راستے بنی رہی سی ہے پلی، تے پلی انہاں آلموسٹ اس سائیڈاں پر پکی کری ہوئی ہے، تے باقی اس نی اگلی سائیڈ رہی گئی ہے۔ او اگے جا انہاں بنا ہے ملبہ، باقی اس نی سائیڈ جیہڑی رہی گئی نا جی، او ادھروں آ نہیں رہی گئی ہے۔ اے ابھی بنسی ہے تاکہ راستہ جیہڑا ہے او بند نہ ہوئے۔ ہن اے ہے کہ بارش نا ایزیلی پانی اتھوں گزری تے اگے لگا جاسی ہے۔ اس نے اپر بس نا کنکریٹ تاکہ گڈیاں اس نے اپروں گزری نا تاکہ پچھے جائی سکن، کیونکہ خادم آباد بازار نا ہور کوئی متبادل راستہ کونی ہے۔ ایہہ ہے اک راستہ ہے، ظاہر ہے ادھی بناسن، اس نے اپر گڈیاں گزری جان تاں پھر دوئی سائیڈ اس نی بناسن ہے۔ اس دن تساں تکی جاسو اتھوں کنکریٹ توڑی رہسن نالی واسطے۔ اج تساں چیک کرو، نالی او توڑ کنی ہے، اس نی ادھر آلی سائیڈ جیہڑی ہے جو او رہی گئی ہے۔ ادھر کیبلاں وی آئیاں، کیبلاں او مالے کری اس نے نیچے، او کری اس نے پکیاں۔ باقی تساں چیک کرو جی گڈیاں فروٹ آلیاں اس ویلے پیاں وا لگیاں، کیاں کہ پاپے گئے وے جی نماز جمعہ واسطے۔ باقی عوام وی نماز جمعہ واسطے جیہڑی ہے جی مسجد۔ اساں جس مسجد دی نماز جمعہ پڑھساں، اے ہویا لیٹ ہوئی جاواں تاں منٹ رہی گئے صرف 5۔ تاں 5 منٹاں ہی اساں کوشش کرنی ہے کہ مسجد وچ پہنچی جاواں۔ اگر نہ پہنچے ہاں تاں پھر مسجد ہی اساں جگہ نہیں لبھن گیا بیٹھنے واسطے۔ نماز جمعہ پڑھی تے باہر نکلتا ہاں، جتیاں آلی جگہ آیا ہاں تے پتہ لگا اتھا ماڑیاں جتیاں ہے ہی کونی، کوئی بندہ ماڑیاں جتیاں لائی تے چلا گیا۔ ادھا پیر ننگے، میں انتظار کری رہیا کہ مطلب کوئی جتیاں لبھی جان، پر حالات دسنے پڑے کہ اگر جتیاں جڑیاں لائیاں سن، جتھے میں کھلتا ہوا نا، اتھے ہی لائیاں سن۔ کوئی بندہ لائی نہ ہوتا، اگے پچھے کوئی چلا گیا۔ انہاں میرا بری بڑیاں نہ بندے پائیاں ہوئیاں۔ اساں جلنے آں جی بازار ہی، انہاں ننگیاں پیراں نال ہی۔ ہور کھڑیاں میں جتیاں بازاریاں کھڑیاں، انہاں ننگیاں پیراں نال ہی جلساں اساں جدھر جانا ہے جی۔ او، ادا پار دکان آیا جی، تے دکان جلنے آں تے جتیاں گھننے آں۔ پچھے جے کسے ویڈیو بنائی سی ہے میں کہ جتیاں اس نے چوریاں ہوئی گیاں، اج ماڑیاں آپ دیاں چوری ہوئی گیاں۔ صورت حال تساں چیک کری کرو جی، ننگے پیر اساں پیراں پہ۔ خان صاحب، السلام علیکم جی، السلام علیکم۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ پچھے جے میں ویڈیو بنائی سی، یہ سنا سی ہے کہ جتیاں چوری ہونیاں ہیں۔ تو اج ماڑیاں اپنیاں ہوئی گیاں۔ ابھی تو جو ہے نا صحیح کام ہو گئے، کیونکہ جو ہے نا ابھی تک تو لوگوں کے دکھا رہے تھے، آج آپ کے ساتھ خود ہوا ہے نا۔ اے ساری ساری مستی ہے، ساری۔ اے ہسنا سی ہے۔ ہن 10 نمبر تک ہوئے کڑا ہے۔ کیا حال ہے؟ جتھا میں لائیاں سو اتھا گیا، اتھا تو ہے کونی۔ اتھا ہے کونی، میں لائیاں سائیڈ پر سن۔ چلو چیک کرنا۔ نہ، نہ، دیاں دے۔ دیاں اس طرح ہی، اس طرح ہی کتا کرا۔ یہ گیا بھی ہے جی، ہے نا، بلو لائی تے جیڑی اچھنا ہونا ہے میں۔ اے خان تکنا پیا جی جتیاں۔ یہ ماں نمبر ہی ہے جی، کل بڑا گھٹ ہے۔ لبھی جاسے۔ باقی اساں چیک کرو جی بازاراں نی صورت حال، عوام شاپنگ کری رہیا، امب گھنی رہیا، امباں آخری دیہاڑے چلی رہے۔ تاں ہن سمجھو امب جیڑا ہے جو او آلموسٹ ہی ختم ہویا ہوا۔ اج تساں کی بازاراں وچ رش گھٹ نظر اچھنا ہوسی ہے، اصل وچ اے نہیں ہے نا۔ بنتی ہے جی پلی، تے پلی نی وجہ سوں سارا نظام درہم برہم ہویا ہوا۔ عوام جیڑی جائی رہی نا جو او اگے جائی رہی ہے سائیڈ۔ کیاں کہ اج گڈیاں جیڑیاں کھلتیاں ہونیاں فروٹ آلیاں، او اس سائیڈ ہیاں، اس سائیڈ نہیں آ۔ لو جی، فائنلی اساں کی اے چپلاں لبھیاں، خان نی دکاناں پر۔ خان نی دکان سارے سائز نے نمبر نہ کوئی جتا بھی کونی ہے۔ اتھاں جتے بھی کون لبھنے ہیں۔ تے باقی او پاپا نے جو آنے جو ہے۔ اسے بھی چیک کری، کوئی بندہ لائی گیا ہوا تو او چیک کری سے۔ او جتیاں جیڑیاں ہیں جو صرف ماڑے کول ہی سن۔ اور سب بندے کون سا، باقی او ساں چیک کرو جی بازاراں نی صورت حال۔ بازار ہن بزی ہونا، دیکھیں کہ سلام آلی جیڑی عوام ہے جو او وی آ گئی ہے باہر۔ خیر، اساں ہن جلے آں جی مسجد وچ چیک کرنے واسطے ساریاں جتیاں اتھے موجود ہیں یا کون۔ خان صاحب، جتیاں چوری ہوئی گئیاں، کیا بات سنگی؟ اے ہن عوام آخری ہے کہ تساں ایک باری چیک کری چھوڑ، تساں کوئی بندہ لائی گیا ہوا تے میں بھی اتھے چھوڑی گیا ہوا ہے۔ پر اساں جلے آں چیک کرنے آں اتھے ہن کتھوں ہوسن۔ یا ایک باری بندہ لائی گیا ہوا ہے، اس جتیاں کتھے چھوڑنیاں جی۔ اے جوڑا ہے، ادا کسے نظر اچھنا۔ اے سستا جوڑا ہے، باقی ہور جے جوڑے ہیں جی، او کالے۔ تے سارا جیہڑا جوڑا ہے سی نا جی، او سی ہے بلو۔ او اتھا ہن اساں کی نظر کونی سی، اسی چٹیاں لینا سن۔ او جتا ٹوٹلی غائب ہوئی گیا، اس نا نام نشان ہی کونی اتھے۔ تے پورے مسجد وچ اساں اپنیاں جتیاں لوڑیاں، او کون لبھیاں۔ انہاں جتیاں وچ اساں کی گزارا کرنا پیسی ہے۔ اے ہن پیسے دینے پیسے نا خان کی، او آنا پر جی چیک کری چھوڑے نا، اتھا ملی جاندا، تساں ایویں گھنے رہے ہو۔ اور اتھا گئے اساں کی جتیاں نہیں لبھیاں۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ مسجداں وچ جتیاں بڑیاں چوری ہونیاں۔ نہیں، نہ کرو نا۔ اج پتہ لگا ماڑیاں وی گیاں ہیاں، پہلی واری گیاں ہیاں زندگی چ۔ چلو، اے کہ ہن سٹارٹنگ ہوئی گئی ہے، اس طرح نے معاملات لگے رہسن۔ باقی کہ اساں کی بازاراں نی صورت حال چیک کراں جی۔ اس ویلے اساں بازار جیڑا ہے جو او وی ٹھنڈا ہو گیا ہے۔ پہلے تے گرم آیا سی ہے، تاں ہن جیڑا ہے جی او ٹھنڈا ٹھار ہے۔ کیونکہ اساں جیڑے بزی ساں جو اپنیاں جتیاں لوڑنے کی بزی ساں، تاں باقی ادھر ظاہر ہے بازار جو ہے سی او بھریا سی ہے۔ او تاں نہیں سی ہے ٹھنڈا۔ نو، نہیں ٹھنڈا۔ اور جی کالا جی؟ اور ٹھیک۔ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کوئی جلے ہو؟ بوتل آن جلے ہاں۔ بوتل؟ ہاں، ہاں۔ آئی لبسی بوتل میں کی؟ ہاں، ہاں۔ کالا جی، جتیاں ماڑیاں چوری ہوئی گیاں تے۔ جتیاں ماڑیاں چوری ہوئی گیاں۔ کیا کراں؟ اے کہ نہیں آیا نا ہن۔ نویاں کہ نہیں آئے؟ آہ، نویاں کہ نہیں آئے، پرانیاں ہن لوڑساں میں کسے پیراں ہی تکساں آ۔ جسے پیراں ہی میں تکی گھنی آنا، اسی میں پوچھساں آ۔ نہ، نہ، میں جب چکر لاساں بازارے وچ، بازارے میں پکا چکر لاساں، اگر جتیاں ملی گیاں جی، پھر اس بندے کی میں پوچھساں، تو یہ جتیاں چاہیاں کتھیاں؟ ذرا وہ یہ جتیاں جڑیاں ہیں جو صرف ماڑے کول ہی سن، ہور کسے کول ہے کون سن۔ کیونکہ وہ جتیاں جڑیاں سن جو بہت پرانیاں سن، کیونکہ وہ ڈیزائن جڑا ہے جو وہ بھی ختم ہوئی گیا، وہ ڈیزائن لبھنا بھی کونی ہے۔ خیر، تکنے آں، مطلب کہ لبھی جائے، جس ماڑیاں جتیاں لائیاں ہون۔ ہاں، چیک کرو جی، ادھر دا کوئی نام نشان ہی کونی ہے۔ بلو جتی دا اساں کی نظر بھی کونی چاہیے کہ کدھر ہے بھی ہے یا کونی ہے۔ ادھر عوام ساں تک شاپنگ وغیرہ کری رہی ہے، شیزانیاں بوتلاں کھڑی رہی ہے، ماشاءاللہ۔ اے تک میں تو آئی گیا، پر اساں کی اپنی جتی جڑی ہے جو او نظر کونی چاہیے۔ جتی میری کتھے رہ گئی ہے؟ تو جتی او رہ گیا، پتہ نہیں کتھے، ہن ملسی اوکھی۔ نیکسٹ جمعے پر اساں میں بھی کوئی لبھی جائے، یا بازارے میں 7 دیہاڑے یا 24 گھنٹے اتھا بیٹھا رہاں، میں بھی لبھی جائے، پر حالات کو۔ کیونکہ انہاں جس کھڑی ہے نا، اس دینی کتھوں ہے۔ او اگے ہور کسے کی دئی ہوسی ہے، اسے کی لواسی، ہاں لا تو، میں تہاڑے واسطے گفٹ آندا ہے اج۔ السلام علیکم۔ السلام علیکم۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ اللہ کا شکر۔ السلام علیکم۔ خیر، اور سناؤ، سب ٹھیک ہے؟ جمعہ مبارک ہوئے۔ کیسے دن گزری رہے؟ بڑے بہترین جی، تے بڑی خوشی ہوئی جناب، تساں اساں شکریہ ادا کرنے آں کہ تساں اے پوری دنیا چ، میں انگلینڈ وی تکیا، اے تساں اپنے لوکاں کی دسیا، میں جمعہ پر تے باہر نکلیا، میں تکیا تساں کی، تساں باہر کسے بنانے پے سو، تے تساں نا بڑا تھینک یو کہ تساں اے پورا اپنا بازار، اپنے لوک، پوری دنیا لوکاں کی دسیا، تساں شکریہ ادا کرنے۔ جی، جزاک اللہ۔ اللہ نا شکر، دعا کری جاؤ۔ مہربانی، انشاءاللہ کوئی دعوت سو ڈیرے پر۔ کدوں؟ کل۔ کوئی میٹنگ ہے یا؟ میٹنگ کی سمجھ کوئی دعوت جی نہیں۔ چلو جی، انشاءاللہ۔ تساں کیا حال ہے؟ ٹھیک ہو؟ دعا کریو۔ پھر بہترین جائی رہیا۔ باقی بازاراں نی سناؤ ہے؟ ٹھیک۔ بازار گھوم رہیا جی۔ بازار اتھے ہونا، اے چیئرمین شہید صاحب ہے ساڑے۔ تے اے نہ ہون تے میں سمجھنا کہ بازار بالکل اتھا نہیں لگنا۔ ہن کوئی خاص جگہ بھی نہیں، اس حساب نی بہنے نہیں۔ اس لحاظ نال چیئرمین صاحب نے اج نہیں، اساں نکے نکے تھے تے اچھنا شروع ہوئے۔ تے ہن اساں بھی ماشاءاللہ اے اگوں ٹپی گئے ہیں، لیکن اس لحاظ نال کہ چیئرمین صاحب بڑا پیار محبت دینے۔ کیونکہ بازار ہی میں تکیا کہ ہن پرانیاں دکاناں جڑیاں سن، آلموسٹ ختم ہوئی گیاں، اکیاں دکیاں کوئی رہی گئیاں۔ کوئی دکان نہیں، سارے تقریباً باہر والے بندے آئی گئے، اپنے بندے گھٹ گئے، لیکن آئی جائیدا ہے۔ اے چیئرمین رشید صاحب اپنے سابق چیئرمین یونین کونسل، اگر اے وی نہ ہون تے یقین کرو، دل دار بہنے بھی کونا، انہاں نے وجہ سے کٹھیا بنایا، انہیں بہنا کر لینا۔ تے چلو، انہاں کی تھینک یو۔ پورے بازارے ہی گھومی پھری آیا، پورے بازارے ہی گھومی پھری آیا، جتیاں نہیں لبھیاں۔ میں تاں لوکاں نیاں جتیاں لوائی تے چیک وی کیتا، اے چیک کرے، ماڑی جتی تاں نہ لائی ہے۔ لوکاں آخیا جی تساں جتی نہیں لائی، اساں جتی جیڑی لائی نا جی، او اپنی لائی، اساں جی تے کوئی ہور چیک کرو ہے، اتھا چیک نہ کرو ہے۔ اچھا، اے چنگا ہوئی گیا، انہاں ترپر نہیں مارے۔ بازارے ہن میں آیا، بازارے رش وی جیڑا ہے جو ہن ختم ہوئی گیا۔ ہوا میں ساری چلی گئی ہے گھراں وچ۔ میں ہن جلاں خان کی پیسے دے چھاں، اے پچھا دکھنا ہوسی ہے، لوڑنا ہوسی ہے، کدھر گیا ہے۔ خان صاحب گھبرانا نہیں ہے، مڑی آیا میں، جتیاں نہیں لبھیاں۔ کون لبھیاں؟ کون لبھیاں؟ سو بڑا آخیا جاؤ لوڑو ہے، تکو ہے مسجد کسا لے جاؤ اس نے، پر کونی۔ پھر اگلے جمعے پتہ کرے شاید کوئی آئی جائے۔ اگلے جمعے گھروں لائی چھاں یا رہن دیاں؟ پرانیاں لاؤ۔ پرانیاں لاؤ۔ او وی میں سال ڈیڑھ لائیاں ہونا سن، نویاں او وی کون سن، پھر وی عوام لائی گئی ہے۔ پھر عوام ہی لائی گئی۔ اے کہ پھٹیاں کون سن۔ اس لیے تے آخنا اے نہ لاؤ، اے عوام۔ اے تاں میں مہینہ وی نہیں کڈن گیا، او تاں سال ڈیڑھ ہوئی گیا سی۔ شکل تے کس سی ہے انہاں نی؟ ہاں، یاد نہیں؟ ہاں، بلو، او دیاں جتیاں سن۔ تاں او سال ڈیڑھ ہوئی گیا سی۔ انگلینڈی سی، انگلینڈی۔ ہاں، ہاں، تائیں ہے۔ پر چھوڑنا میں وی نا، جس ٹائم میں تکی گھندا کسے لگیاں ہوا تاں میں کھلاساں، میں کدھر لگیاں ہونی، اس ویلے لواساں۔ جس چوری کیتی، او واپس کری گھننا جماعت وچ۔ جس چوری نہ کیتی، اے میں ہن مہینہ پورا نظر رکھساں، جس لائی وی ہوئی نا، تاں اسی میں پوڑساں، چھوڑنا نا۔ پستول نال۔ کہڑا کوئی دشمن ہی ہویا ہوا ہے، ہاں۔ جیلس کرنا ہویا ہوا ہے۔ تے ماسٹر نی جتیاں اتنے سال کڈی گئی۔ پہلا ہی کنا ہے۔ اے ہن سو اساں گفٹ کرسو یا؟ ہاں؟ گفٹ کرسو؟ گفٹ، کوئی کی کری رہنا گفٹ؟ ہن تک میں جمعہ پڑھنا سا، اساں ہوا ماڑیاں جتیاں لائی گئی ہے۔ ہن اج ماڑیاں جتیاں چوری ہوئی گیاں، تے کل تھا میں سا پھر۔ آئی جائے نا۔ نہ، ہن بندہ مسجد جائے نماز پڑھنے سا، جتیاں جیڑیاں لگیاں ہونیاں، او چوری ہوئی جانیاں۔ او تے نماز پڑھنے ساری آیا سا نا، تے جتیاں چوری ہوئی گیاں ماڑیاں۔ جتی چوری ہوئی گئی تے نماز چوری ہونا۔ اللہ خیر ہی ہے۔ اے ہے جی مسجد، خادم آباد مسجد ہے۔ تے اے دا ہے جی خان نی دکان، بالکل مسجد ہے پار سامنے۔ تے می لگنا یہ بندہ چوری کرایا۔ میں جدوں مسجد جانا سا نا، میں اج ہی نئی جتیاں لائیاں۔ اج نویاں لائیاں، جسا مسجد جانا تو پھر آئیے جی لائی جتے جانا ہے۔ ہاں، پھر کوئی آپ سیانے ہو، تو اساں کی مشورہ نہ دینے۔ سا جانے ادھر ہوتا ہے۔ اللہ پوچھی ہے تے کی؟ کونی، چلو۔ انہیں بازار سوں نکلی نا، تو اس ویلے میں آئی گیا جی اپنے بازار۔ اتھا جاساں بینکے وچ، ATM مارساں، پیسے کڈاساں، تے پھر جتیاں نے پیسے دیساں۔ تو فائنلی پیسے شیسے کڈائی جاندے۔ ہن خان کول جلساں، اسی پیسے دیساں، کیونکہ او ایسا جتیاں دینا نہیں ہے۔ او پیسے دیسو تو پھر تساں گھر جائی سکنے ہو۔ تو باقی اج کل جتیاں کافی چوری ہونیاں پیاں۔ پچھلے دیہاڑے چ وی ایک لڑکے دیاں جتیاں چوری ہوئیاں سن، او وی ساڑے علاقے گراؤنڈ نا سی ہے۔ تو اج وی ماڑیاں جتیاں وی چوریاں ہوئیاں۔ اے پتہ نہیں ہن جتیاں چوری ہونیاں کیاں آیاں۔ اس گلا نی کوئی سمجھ نہیں اچھنی پئی ہے۔ ظاہر ہے بندہ ہر کوئی جسا وی اچھنا ہے گھروں اپنیاں جتیاں لائی تے اچھنا ہے، ننگے پیر تک کوئی وی نہیں اچھنا ہے۔ تے پھر وی جتیاں چوری ہوئی جانیاں۔ خیر اج ماڑیاں ہوئیاں، کل ہور کسے نیاں ہوسن، پر اے مالے نظام سیٹ نہیں ہونا ہے پیا۔ ہن کی پیسے شیسے دتے، میں جتیاں شتیاں چیک کراں، عوام اتھوں گزری رہی ہے، متا کی موٹر سائیکل پر لنگھنا ہویا، جتیاں ماڑیاں لائی تے، پر حالات کون دسنے، کافی دیر ہوئی گئی ہے میکی اتھے بیٹھیاں، تے میں چیک کری رہیا ساں کہ متا اتھوں کوئی موٹر سائیکل آلا لنگھنا ہویا۔ جتیاں ماڑیاں لائیاں ہوئیاں، میں ڈائریکٹ اتھوں دوڑنا جاؤں، اسی پونا، ہاں، ماڑیاں جتیاں کدھر لائیاں ہوئیاں؟ پار بینک آلے وی نکلے پے، منیجر صاحب، مطلب انہاں نہ لائیاں ہون وضو شضو کرنے واسطے۔ اے پاپے گئے جی، انہاں وی چٹیاں لائیاں ہوئیاں، پر اے ماڑیاں نہیں ہیں جی۔ اے ترے پاپے ہور آئے جی۔ نہ، نہ، نہ۔ اج میں وی اتھا چیک کری تے جاساں ساریاں جتیاں۔ ہاں، پاپے وی کول لائیاں ہوئیاں جی۔ تے میں وی کونی گھر جانا، ماڑیاں جتیاں انہاں چوری کیتیاں ہوئیاں۔ اللہ پچھسی ہے انہاں کی کہ لوگ مسجد نماز پڑھنے سے جانے سن تو تساں نی نظر جتیاں پر ہونی سی ہے۔ اے پاپے وی جائی رہے، انہاں نے پیراں پر نظر ماری ہے، پر انہاں سپاٹاں لائیاں ہوئیاں۔ او پاپا گیا جی، کوئی نہیں، پر انہاں گڈیاں آلیاں میں کسا چیک کراں، انہاں کیہڑی چپلاں لائیاں۔ ہاں، انہاں چیک کرساں۔ نہیں، اے نہیں لانے، اے تساں جتے نہیں لانے۔ نہیں لانے، پکی گل ہے۔ گڈیاں آلے نہیں لانے، اے موٹر سائیکل آلے لانے، اور گڈیاں آلے کونی۔ موٹر سائیکل آلے یا پیدل؟ اس پاپے وی کول لائیاں جی، اس وی کالیاں لائیاں۔ ماڑے خیالے انہاں ٹائم میں گھر لگا جلنا ہے نہ ہے۔ جیہڑیاں اتھا لگیاں ہونا، انہاں نے پیسے لوک منگنا شروع کری دینا، انہاں نے پیسے دیو ہے۔ باقی اج نی ویڈیو نے دوران اگر کسے قسم نی غلطی کوتاہی ہوئی تو معاف کرے، تے بہت جلد تساں نی خدمت اک نویں ویڈیو نال حاضر ہوساں۔ تب تک دوستو اجازت، فی امان اللہ۔